ڇورا ڪاڏي مري وئين؟ لٽا پاتئي نه، دير ٿي وئي آ، جلدي ڪر. اما، قميص پائي ويو آهيان، باقي سٿڻ پائڻ نٿي اچي. گهڻن سالن جو آ ڪرڪٽ اڃا توکي لٽا پائڻ نٿا اچن. کارائي کارائي رڳو پاڻ ڪا سان نه پاليا اٿم. کائڻ جا ڏاند، گهمڻ جا گابا. جود ڪر ڪپڙا پائي وٺ. پايو آهيان امان ڏس. لکو لعنت ٿي لکو لعنت ٿي ني ڄمار ۾ لکو لعنت ٿي. هي ڄمار آندي ٿي ته اڃا تائين تون معنيٰ سٿڻ به نٿو سبتي پائي سگهين. تهان جو سن ماڻهو گهر ٿا هلائين. اوشار کان راشڻ ٿا وٺي اچن. سودو سود پٺن تي کنيون ٿا اچن. تهان کي اڃا سلوار پائڻ جو ارڪان به ناهي. پوء بابو ته چوندو آ تون اڃا ننڍڙو آن ڪم جهڙو ناهين، تون وري مان کي دڙڪا ٿي ڏين، ڪهڙو مان کي ڏاڙهي مڇ لٿي آ. ها بابا ڏاڙهي مڇان لهنديون پوء تون ارڪان سکندين. ڪو شڪ ئي ٿيندو آ چوندي، تان واري پيء ئي تان جو خانو خراب ڪيو آ نه، پاڻ ته هن عمر ۾ آيو آ اڇي ڏاڙهي ڪئي اٿئين ته ڪجهه ڪونه سکيو آ، ڪنهن ٽڪي جو ارڪان نه ٿس، تان کي به اوڙهو ڪندو نه. تون سدائين بابي کي گهٽ وڌ ٿي ڳالهائين، توکي هر شيء ته ڏيندو آ، اڃا اسان کي ناهي ڏيندو پر توکي لڪائي لڪائي پوء به ڏيندو آ. هائو پيء جا چمچا، پيء جي پاش بندي ڏس ته ڪيئن ٿو ڪري. سڄا سور مان کاڌا، اوجاڳا مان ڪيا، ٽنڊيوالي سڄو ڏينهن مان ٿي ڪيان، باقي مان توهان جي دشمڻ آهيان، ابي کي گهٽ وڌ نه ڳالهاء. وڏو ڪنڌار پيء آ توهان جو جنهن جي مان گهٽ وڌ ٿي ڳالهايان پئي. هاڻي دير نٿي ٿئي ڇا ڀلا؟ مان سان جهيڙي کان بيٺي آن. هائو دعويٰ جا هوشيار، وڃي ٿيلهي وٺي آ ٻاهران ته لٽا وجهون نه انهي ۾، هٿ ۾ کڻي هلندس ڇا لٽا مان؟ جلدي ڪر. ڦڏڙو به ستو پيو آ اڃا تائين پينگهي ۾، ان کي به اٿاريان نه جڏهين. دڪاندار مفت ۾ ٿيلهي ڏين ئي نٿا، چوندا سودو وٺ ته پوء ڏيونء، ائين ڏيندا ڇا؟ ڇا وجهندينء ٿيلهي ۾؟ ڇا وجهندس؟ لٽن جا اهي پنج جوڙا وجهندس، ٻيو ڇا وجهندس؟ اما، گهر ڪڏهن هلنداسين؟ بس ڪري ويهه، اڃا ڀت هليو ئي ناهي، گهر هلي ڇا ڪنداسين؟ اما، ڪڏهن ڏيندا ڀت؟ صبح کان ته ويٺا آهيون، هن مهل تائين ته نه ڏنو اٿئون. ايندو ايندو، ماٺ ڪر. ڏس نه رنا ڪيئن ٺهي سنڀري ويٺيون آهن. توکي ڇڙي گهر هلڻ جي لڳي آ. شل نه ڪو مري جنهن ڪن جي شادي تي، تون ته امان گهر کان ٻاهر هوندي آن. ڀت به ته اهڙن موقعن تي هوندو آ نه. گهر ۾ ته ڏسين ته رڳو ٻٽالو ٿا کائون پيا. هتي مڙئي ڪو چپ چارو ته ٿيندو نه. هو ڏس ماسي سڪي آئي ٿي، پٽ به ساڻ اٿس. مائي نه سلام نه دعا اچڻ سان ئي ڀلي ڀلي. ادي سلام دعا پيا ٿيندا هيء سٽ هلي ويندي. دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو سهڻو آ سياڻو جيئن تت. ناڙي ادي تون ڪر مان بيمار ٿي رهان مان ته اٿڻ ويهڻ کان آزر ٿي آهيان ڏسين ٿي پئي ته لهي وئي آهيان صفا نه ته مان باڊي ۾ ڀريل هوندي هيس. هاڻي ڏسين ٿي وتو ئي ناهي مان کي. اڙي ادي هاڻي تون اچ. اهڙا موقعا روز ٿورا ئي ايندا آهن. اچ مڙئي ٻه ٽي چيلهه کي لوڏا ڏي. امان گهر ۾ ته بابا سان وڏا نخرا ڪندي آهي ته مان اٿي ويهي نٿي سگهان. هتي ته ماشاءالله نچين ٿي. امان او امان مان کي بک لڳي آ ماني ڏي. پري بيهه تو وارو لنگهڻ ڪڏهن ختم ئي نه ٿيندو. امان مان کي الاهي بک لڳي آ مان کي ڀت وٺي ڏي. حق ته توهان ٻارن کي ساڻ ئي نه کڻجي، ڀت گرهه کان پاڻ ئي پٽي ٿا وڃو. وڃو وڃي ٻاهر ڏسو نه اسان کي ڪهڙي خبر، اسان ڪو ديڳيون پچايون آهن، ٻاهرون مرد کڻي ايندا نه، ڏسو اتي اهو ٿالهه کڻي وڃ، ڀت اتي ئي وٺي ٻوٽيون وجهرائي کائي ڇڏ، اسان جي جان ڇڏيو اسان مڙئي پنهنجي هن ۾ لڳا پيا آهيون، توهان کي ڏسان ڪنه مان هنن ماين کي ڏسان. ڀلي ڪري آئين ادي روپا، ڇا حال آ؟ ادي حال تنهنجي سامهون آ، ڏسين ٿي ته لاڳ ڏڍ آ، اٺون مهينو آ ڀريو ڀيڻ. مالڪ ڪندو خير سان پير لهندينء. اڙي سڪي، ماکي هتي ڊانس کان اٿاري پاڻ وري ڪاچاري ۾ شروع ٿي وئينء. مان هتي نچي نچي منهنجو ساهه کي سوڙهه وٺي وئي آ. ادي اچان ٿي اچان، هي روپا آئي نه انهي جي ڪري بيهه رهس نه. ڀلا اهي روز روز ته ڏينهن ناهن ايندا نه مڙئي قسمت سان ايندا آهن. اڄ به جهمر نه هڻون ته پوء ڪڏهن هڻون. خوشي کجلي کي نه گهرايو اٿو ڇا؟ انهي کان بنا محفل ۾ مزو شيندو؟ سڏ ڏنو اٿئونس، ڄاڻ آئي. خوشي ڪيئن نه ايندي؟ خوشي کان بنا ڪهڙيون خوشيون؟ خوشي کي گهرايو آ، ڄاڻ آئي. سڪ تي ايندي خوشي؟ شا ڪا سڪ تي؟ هي گهور، هي پئسا، هي ڏوڪڙ، هي مانيون، هي گهر کان ماني، هتون کان ماني، اڃا ڇا کپيس؟ هلو ڀلا جيستائين خوشي اچي تيستائين پاڻ ۾ ئي رئون شو ڪيون. گهوٽ جي ماء ڀيڻ ته ظاهر ئي ناهن. اسان کي ئي غيرت ڪرڻي پوندي. هي ريدلو مست ڪاٿون ڇڙي آيو آن. لٽي ڪپڙي ۾ ته چڱي ٿي لڳي. ادي هي آ اسان جي ڀرڳڻي. سو سادا ميا ها نه، پوء اها ڄائي هئي. هن کي سادڙي نه ڏس، جاٿي ويهندي نه، اتي رونشو ڪندي. سڀني کي کلائي کلائي پيٽ ۾ سور وجهندي. معنيٰ بور نه ٿيندي آ هن سان گڏ ويٺي هونديء ته. آهي ڪنهن جي طرف ڏون؟ گهوٽيتن ڏون ڪنواريتن ڏون؟ هي پڪ تنهنجي پاسي ڏون هوندي. نه هاڙي ادي مان پاڻ هاڻي ٿي ڏسانس. هن کي ادي ڪهڙي سڏ جي ضرورت آهي؟ هي الله وارو فقير آ، جاٿي دل چوندس اتي وڃي پڄندي. ۽ سونگهڻ ۾ وري ڪتي کان به تڪڙي. الا سون، ويندائي نه معنيٰ ڪاٿي خبر پيس نه ته ڀت ٿو ٿئي جا ٻوٽي آ ڪا خيرات آهي، اتي پڄندي. هي ته معنيٰ اڃا چڱڙو ٺاهوڪو ڪري آئي آ پاڻ کي، نه ته معنيٰ خيراتن ۾ وري معنيٰ ڪارو جوڙو پائي ويندي ٿي. اتي وڃي ڪري غريب ٿي ڪري ڪاٿي ته پنڻ جو بهانو ڪري ويهي رهندي. معنيٰ ڪمائڻ کان ڪتي آ. هن کي سئو گر خبر آهن ته معنيٰ ڪمائجي ڪيئن. رول به اهڙا اهڙا ڪندئي، فقيرياڻي ٿي ويندي، دڪاندار، ڇيڻن جو ڪاروبار، برف به کپايائين. اهڙي ٿي. سادي نه ڏس هن کي، وڏا فنڪشن آهن هن ۾. آل ان ون ٿي. هي ته اسان کي ٿي اشارا ڪري ته اچو ۽ ڊانس ڪيو. هلو ته هلون ڀلا. مائي روپا، هو ته ٿي ويچاري هڪڙي ڏٺي وائٺي سادي. تون ته سياڻي آن عقل ڪر. هتي ماشاءالله ڏڍ ٿي، ڪڍي نه وجهين هتي ئي ٻار. ڪجهه نه ٿيندو ادي تون ماٺ ڪري ڊانس ڪر. وري ڪنواريتن ڏي به هلڻو آ نه. گهوٽ جي شرشودي ڪرائڻي آ. ڏسين ٿي پئي ته هن جي ماء ته ظاهر ئي نه الائي ڪاٿي آ. ادي ويون ان پاڙي واري کان سنڀرڻ، چي ڏاڍو سٺو ٿي تيار ڪري. يا ادي واهيات واري ڌيء ناهي، يا ٻاهرون سينگار ڪرائڻ سکي آئي آ نه، اهڙو ٿي تيار ڪري جو بس شاهه ڳالهه ڪيائين. چئبو ته پئسا به وٺي ٿي معنيٰ، باقي نه ته مفت جو دور آ. الائي مان چوندو ته مان به وڃان ها. اٿي پئسا ته ڀر، مان وٽ ته ادي پئسا ناهن. ائين وڏڙي سمجهي ماء جو سن سمجهي ڪري ته پوء ٻي ڳالهه آ، پوء وڃانس به سهي. هاڻ ائين به ناهي ادي، ڏسين ٿي ڪير ٿو ڪنهن کي مختي ڪجهه ڏي، ڏي وٺ جو زمانو آ، سڄو پئسي جو ڪمال آ. او گلا خوريون ڪري، هر جاء تي گلا ڪري، گهر ۾ گلا، شهر ۾ گلا، گهٽين ۾ گلا ڪري، ڪاٿي ته بس ڪيو ڪري. بيعزتي نه نه شاهه جي گلا آهي، تو ريدل ۽ مست جون ڳالهيون ٿيون ڪيون، ٻيو وري هاڻي ڪهڙي گلا ڪنداسين اسان. او بن بلاء مهمان، هيڏي هيڏي آ. ڊانس ڪيون نه. اچو اچو هن کي ڇڏيو باهه ڏيس. روپا اچ. ادي سڪينه اچ شروع ٿي. بس هاڻي جڏهن اٿيا بيٺا آهون وري ويهندس ته پوء مان اٿنديمانو ڪونه. مان جي اها سڌي ڳالهه اٿو. اچو بسم الله. دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو سهڻو آ سياڻو جيئن تترو ڪارڙو سهڻو آ سياڻو جيئن تترو ڪارڙو دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو دل جي پڃري ۾ يار ڦاسي نٿو سهڻو آ سياڻو جيئن تترو ڪارڙو سهڻو آ سياڻو جيئن تترو ڪارڙو ماشاءالله واه ڀئي واه ڪيا بات هي. سونا ليلم جوڙائي ڏي هزارن ۾ منهنجو ادل ايندو ڊسڪو لارن ۾ سونا ليلم جوڙائي ڏي هزارن ۾ منهنجو ادل ايندو ڊسڪو لارن ۾ تنهنجي لاريء کي